حسین۔ یزید کمینہ آہدا، جلدی کرو ضعیفہ کوں ہٹاؤ، میں ݙیکھݨا چاہنا زینب کیڑھی ہے۔ ݙیکھݨ دا نام آئے، میری سیݨ آلی اکھ کوں جلال آئے۔ یزید کمینہ آہدا، خبردار، جلدی کرو، ایں قیدی دا سر قلم کرو۔ میری سیݨ آلی دا آواز آئے، او تیݙی کیا جرأت، وو توں قتل کریں۔ او ملعون وقار پسند ہے میں چݨ چݨ کے، او بنی ہاشماں وچوں کیتا اے سالار پسند۔ شمر کمینہ آہدے، میکوں انعام ݙے۔ یزید کمینہ آہدے، کیڑھے انعام پیا منگدا ہیں؟ شمر کمینہ آہدے، میں میدان کربلا دے وچ حسین بادشاہ کوں قتل کیتا ہے۔ یزید کمینہ آہدے، کیویں قتل کیتے ای؟ شمر آہدے، او ہک ہتھ پایا وو اوندیاں زلفاں وچ، او ٻئے ہتھ نال خنجر چلایا اوندی دھی کوں میں، او ٻہوں جھݨکاں ݙتیاں میکوں بالکل تراس نہ۔ شمر آہدے، اور اے ہتھ پاندی وو میݙے خنجر دے وچ، او بس اوں ویلے گھبرایا، میکوں او منظر نہیں ہائے او بھل سڳدا جݙاں پیو کوں دھی ڳل لاوے۔ یزید کمینہ آہدے، اے جیڑھا سامݨے قیدی آ، اینکوں قتل کیوں نہیں کیتا؟ شمر